چئو اوهين ٿا اڄ سنڀارا، جو دنيا ۾ ڪو به ناهي. چئو اوهين ٿا دوست دارا، جو دنيا ۾ ڪو به ناهي. چئو اوهين ٿا چي گويرا، ڪو ئي گذريل ڪالهه ٿي ويو. چئو اوهين ٿا چين وارو، ڪتاب ڳاڙهو به ڳالهه ٿي ويو. ٻڌو نٿا سائي ڳالهه ڳاڙهي، فرات جي اڄ ندي ڪري ٿي. ڪو هلو کان قنڌار تائين، شروع ٿيل نئين صدي ڪري ٿي. پري نه آهي سبق پرو ڪو صفا آ ساڳيو نصاب ويجهو قيامتن جي گهڙي به ويجهي اوهان لئه آيو عذاب ويجهو جڏهن هو سرندو صدا بڻيو ۽ سندس چپن تي سوال آيو ڏياچ بڻجي سر ڏيڻ جو تڏهن نه ڪنهن کي به خيال آيو تڏهن به آکيو ائين هو چارڻ هي چنگ وڙهندو سا جنگ ڏسجو ڏيهه سارو ڏياچ بڻجي سر به ڏيندو سي ڍنگ ڏسجو هن لکيو هو، رات جو ٿي ليڙون ليڙون لباس ويندو. هن چيو هو، باک ڦٽندي. هن لکيو، صبح ٿيندو. سکين ۽ ساٿين اکين جي آڏو ڪري وتو سو ڪتاب ويجهو، قيامت جي گهڙي به ويجهي، اوهان لئه آيو عذاب ويجهو. اوهان جي اوڀر، اوهان جي سوڀر، اسان جي بک کان ڀلي نه آهي. گرهه جا گولا ڪڏهن به بڻجي اسان ڪا جهولي جهلي نه آهي. انا کي جيڪو فنا ڪري ٿو، اگهائي ظالم انهي جي عرضي. جتيون گسايو ۽ روز گيسيون ڪريو ٿا صاحب اوهان جي مرضي. اسين غلامي کي گار سمجهون اهو اسان جي ضمير ۾ آ. بتن جي اڳيان جهڪن جبينون اهو نه سنڌ جي خمير ۾ آ. مقتلن جي ڀتين جي ڀر ۾. آهيون. اسين جي آهيون خودي کي ويجها، اوهان کي آهي خدا به ويجهو، قيامتن جي گهڙي به ويجهي، اوهان لاء آيو عذاب ويجهو. اسان جي رت سان لکيل ڪهاڻيون پڙهڻ جي فرصت اوهان کي ناهي. اسان جون وايون، اسان جون واڻيون پڙهڻ جي فرصت اوهان کي ناهي. اسان جي خنجر، اسان جا عاشق، اسان جا فاضل، اچي پڙهو سر فروشي ڇا آهي؟ اوهان جي خنجر جي نوڪ سان جا لکيل اسان جي ڪهاڻي آهي. اوهان جي نوڪ جي، اوهان جي خنجر جي نوڪ سان جا لکيل اسان جي ڪهاڻي آهي. اوهان جي من تي آ مير ڏاڍو، اوهان جو سينو شفاف ناهي. پري جا منظر پڙهڻ ۾ ڌنڌلا، اوهان جي عينڪ به صاف ناهي، مقتلن جي ڀتين جي ڀر ۾ اچي پڙهو ڪجهه جناب ويجهو، قيامتن جي گهڙي به ويجهي، اوهان لئه آيو عذاب ويجهو. وطن سندي وجود ۾ ڄڻ سمنڊ جو طوفان ڇلي ڇلي رهيو آ، ٻڏڻ تي آهن اوهان جا ٻيڙا، اوهان جو ساحل لڏي رهيو آ. طاقتن جي انڌن ڪميتن مٿان سواري ڪا دير ناهي، لگام ۾ ناهي هٿ اوهان جو ۽ رڪيب ۾ پير ناهي. اوهان جون اکيون انگن ۾ آهن، ڏسو هي ماڻهو لکن ۾ آهن. حساب چڪتو ڪري وٺڻ لئه پنهوار سارا پٽن ۾ آهن. هي رات ڪاري لڙي ٿي هاڻي اچي ٿو يوم حساب ويجهو، قيامتن جي گهڙي به ويجهي اوهان لئه آيو عذاب ويجهو. وچ ۾.